مقصد ہے اڄ اپݨے آپ کوں بدلو، اڄ اپݨے پیارے نبی دا جھنڈا چا گھنو، اڄ مُل جھنڈا گھن کے اپݨے گھر دے اتے لا کھڑاؤ، کیونکہ کوئی ورغلاوݨ والا تہاکوں جیڑھلے ورغلاوݨ آوے تاں او آکھے کہ یار ݙیکھو میݙے گھر دے اتے حضور دا جھنڈا لڳا کھڑے، ݙسا میں ایکوں کنڈ کیویں کراں؟ اگر میں ایکوں کنڈ کرینداں تے میں مرداں، مہربانی کر توں وی حضور والے پاسے آ ونڄ، توں وی حضور دا جھنڈا ہے، میں تیکوں ݙینداں، توں اپݨے گھر لا کھڑا۔ مہربانی کرو، کہیں ملک دے پچھوں نہ ونڄو، کہیں چودھری دے پچھوں نہ ونڄو، کہیں خان دے پچھوں نہ ونڄو، کہیں دین دے دشمن دے پچھوں نہ ونڄو، کہیں چور دے پچھوں نہ ونڄو۔ آؤ تے حضور دے غلامی خود آپ ہی آ ونڄو۔ ہک سوال ملک صاحب اے وی ہے، لوک پچھدن ساݙے کولوں، آنا نہیں لڳ، او آہدن کہ انہاں نے تاں ساکوں سڑکاں ݙتن، نالیاں ݙتن، بڑا کجھ ݙتے، تے تساں لبیک والے کیا ݙیسو؟ کیا ݙیسو انہاں کوں؟ مقصد اے کہ تساں ساݙے نال کھڑدے وے بھئی اساں ڈھکیج ونڄوں، کیا کریسو تساں؟ جئیں تہاکوں سڑکاں ݙتین، ڳلیاں ݙتین، نالیاں ݙتین، بجلیاں ݙتین، تساں انہاں کوں کتنا ٹیکس ݙتے؟ مقصد اساں سارے ٹیکساں دے اتے او پلدے پئن۔ بالکل۔ اگر اساں 1000 روپیہ کما کے آنے ہیں تے اوندے اتوں 400 روپیہ ٹیکس گھن گھندن۔ جیلے 400 روپے ٹیکس گھندن، 24 لکھ دی آبادی، 24 کروڑ آبادی ہے، اگر 1 کروڑ وی مزدور ہووے تو اوندے اتوں 400 روپے وی گھدا ونڄے، 400 کروڑ روز بݨدے۔ او 400 کروڑ دے نال کھاندے وی ہن، پیندے وی ہن، پاٹدے وی ہن تے ساکوں کٹیندے وی ہن۔ جی۔ مقصد ہے کہ ساکوں کٹیندے وی ہن۔ اگر اے ݙساؤ کہ یار ڳلی بݨ ونڄے، نالی بݨ ونڄے، ساکوں بجلی مل ونڄے، ہر چیز مل ونڄے، ݙساؤ یار جنت دے وچوں محروم رہ ڳئے سے تے ساکوں کیا کرے؟ کیا بات۔ کیا اساں ڳلی، نالی، بجلی قبر ہی گھن ویسوں؟ جنہاں ووٹ نہیں ݙتے، او سڑک توں لنگھدے نہیں پئے، او اوندے اتوں کھاندے پیندے نہیں پئے۔ ساکوں چاہیدا ہے کہ اپݨے اندر ایمان دا جذبہ پیدا کرو۔ ایمان ہوسی تاں سب کجھ ہے، ایمان نہیں تاں کجھ نہیں۔ باقی چیز آکھی سے کہ ساکوں چھڑویسی کون؟ جی۔ او یار، اساں کیڑھے بدمعاشیاں کریندے کھڑے ہیں، کیڑھے اساں ݙوجھے غلط کم کریندے کھڑے ہیں، اساں کیویں، ساکوں کون چھڑویسی؟ جیڑھے آہدن تہاکوں اساں چھڑواݨے ہیں، اصل چور ہی اوہے ہن، ڈاکو اوہے ہن، ساݙے بچیاں کوں، غریباں کوں لٹ کے کھاوݨ والے اوہے ہن، اوہے جیڑھے ساکوں چھڑوا آندن۔ بدویندے، ڈھکویندے وی اوہے ہن، چھڑویندے وی اوہے ہن۔ بس۔ لیکن خدا دی قسم ہے، تساں لبیک دے نعرے لا کے ݙکھا ݙیو، تہاکوں نہ کوئی پکڑݨ آسی، نہ کوئی چھڑواوݨ آسی۔ ہاں۔ انشاءاللہ تہاکوں پکڑیسی کوئی نہ۔ مقصد ہے کہ اساں وی جیلاں چ